سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته پاڪستان پيپلز پارٽي سدائين عورتن کي بااختيار بڻائڻ لاء ڪم ڪيو آهي. سنڌ سرڪار پاران ٻوڏ متاثرن جي لاء گهرن جي اڏاوت جو منصوبو شروع ڪيو ويو آهي، ان جا مالڪاڻا حق به عورتن کي ڏنا ويا آهن. ڪي جو ابي ريسنٽلي ايڪ سيلاب آيا جو ڪي بهت بڙي ڪٽاسٽرافي ٿي اس مين چيئرمين بلاول ڀٽو زرداري صاحب ني ڪها ڪي هم 21 لاک گهر بنا ڪي دينگي وہ جو 21 لاک گهر بنا ڪي دينگي تو اس مين انهون ني ڪيا ڪها انهون ني ڪها ڪي جي گهر هم انڪو بنا ڪي دينگي. ڪي جن ڪي گهر ٽوٽي ٿي اور وو گهر ڪي جو ٽائيٽل دينگي هم وو گهر ڪي خواتين ڪي نام پي دينگي مرد ڪي نام پي نهين دينگي تو جو بي ليڊي جو اس گهر مين رهتي هي اس ڪي نام پر ٽائيٽل ملي گا تاڪي اس گهر ڪي مالڪن جو هوگي وو خواتين هوگي. سنڌ سرڪار ڪوشش ڪندي ته عورتن جي نيشنل والي بال ٽورنامينٽ جي وڌ کان وڌ همت افزائي ٿئي. ڪراچي ۾ پهرين نيشنل والي بال ٽورنامينٽ جي لانچنگ جي اعلان جي تقريب کي خطاب ڪندي سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته اسان چاهيون ٿا ته عورتون راندين جي مقابلن ۾ ڀرپور حصو وٺن ۽ ملڪ جو نالو روشن ڪن. آپ سب لوگ مبارڪ باد ڪي مستحق هين اور يه اگر پاڪستان مين پهلا ايونٽ هوني جا رها هي اور اس ڪا فائنل 23 دسمبر ڪو ڪراچي مين کيلا جانا هي هم لوگ اس ڪا فائنل هوگا تو مين مڪمل طور پر آن بيهاف آف گورنمينٽ آف سنڌ آپ ڪو يه اشورنس the رها هون ڪي يه ايڪ بهت هي سڪسيسفل ايونٽ هوگا اور اس ڪي ڪمپليٽ اونرشپ حڪومت سنڌ جو هي وو ليتي هي ڪي وومين امپاورمينٽ پي جتنا پاڪستان پيپلز پارٽي ني ڪام ڪيا هي آج دن تڪ ڪسي ني اس پي ڪام نهين ڪيا هماري ليڊر شهيد محترمه بينظير ڀٽو صاحبه جو مسلم دنيا ڪي پهلي خاتون وزير اعظم شي واز the first prime minister جسي جنهين ڊاٽر آف the east ڪا لقب ديا گيا هي. اور اس ڪي بعد بھي جتني بھي ھماري جو پرائرٽيز رھي ھين گورنمينٽ مين بيٺ ڪر وو ھم ني ھميشه وومين امپاورمينٽ ڪي طرف ڪيا ھي. سينيئر وزير چيو ته عورتون اھڙن ايونٽس ۾ ھجڻ گھرجن ۽ انھن جي ھمٿ افزائي ٿيڻ گھرجي ته جيئن ايونٽس کي ڏسي ٻين عورتن جي به حوصلا افزائي ٿئي. سينيئر وزير چيو ته شاگرد ۽ نوجوان قوم جو مستقبل آھن، اسان کي پنھنجي نوجوان نسل کي ھاڪاري شيون ڏيڻ گھرجن. عورتن لاء والي بال ٽورنامينٽ ڪرائيندڙن کي مبارڪون ڏيان ٿو. سنڌ سرڪار اهڙن ايونٽس کي هٿي وٺرائيندي. هماري ڪسي ڀي ملڪ ڪا جو فيوچر هوتا هي وو هوتا هي اسٽوڊنٽ هوتي هين اس ڪي بچي هوتي هين هم ني اپني يوٿ ڪو اڇي ايڪٽيوٽيز ديني هي هم ني اپني يوٿ ڪو پازيٽو ايڪٽيوٽي ديني هي تاڪي وو نيگيٽوٽي ڪي طرف نا جائين اور ڊپينڊ ڪرتا هي ڪي هم ڪيا اپني بچون ڪو the رهي هين اگر هم آپ ڪو ابي نيگيٽو باتين ڪرين گي تو آپ ڪي ذهن مين نيگيٽو باتين آئين گي اگر هم آپ ڪي اپني ينگ بلڊ ڪو پازيٽو باتين ڪرين گي تو آپ ڪي ذهن مين پازيٽوٽي آئي گي. اور اگر هم آپ ڪو پازيٽو اس طريقي ڪي هيلدي ايڪٽيوٽيز ۾ ليڪي آئين گي تو انشاء الله تعالي هماري ايڪ پوري ايز اي معاشره اور ايز اي سوسائٽي اس ڪي ليي بهت هي امپارٽنٽ هي. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته عورتن جي ترقي ۽ انهن کي بااختيار بڻائڻ پاڪستان پيپلز پارٽي جي پهرين اوليت آهي. سنڌ سرڪار سدائين عورتن جا مسئلا حل ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته والي بال کان اڳ سنڌ سرڪار وومين هاڪي کي هٿي وٺرائي، اسان چاهيون ٿا ته نوجوانن ۽ ٻارن کي سهولتون فراهم ڪريون ته جيئن هو دنيا ۾ پاڪستان جو نالو روشن ڪري سگهن. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته اسان جي ڪوشش هوندي ته ايونٽ جي دوران عورتن کي اسٽيڊيم ڏنو وڃي، اڪيڊميء سان گڏ حڪومت به اهڙن ايونٽس کي اسپانسر ڪري ته جيئن عورتن جي همٿ افزائي ٿئي. هن وقت 60 ٽيمون ٽورنامينٽ ۾ حصو وٺي رهيون آهن، اسان چاهيون ٿا ته ايندڙ سال هن ٽورنامينٽ ۾ 120 ٽيمون شامل هجن. هن ايونٽ جو انتظام ڪرڻ ۾ عيسيٰ ليبارٽريز وارن سهڪار ڪيو. تقريب ۾ مشهور شخصيتن خوش بخت شجاعت ۽ وومين والي بال جي عهديدارن شرڪت ڪئي.